شلونكم؟ هلا لبنى، هلا ولدي. Hi. الله الحمد لله، انا زين خير من الله. ترى وانا احب اقول لكم نجي امي دزت وياي تدر مال خماعه وياي، بس بالطريق ترى طريق طويل كلش طويل، طلعت الريحة خمخمت ذبت من الجام، حتى كلاب السممت وطاحت. What's your name? انا اسمي عقله. Are you horse? لا مو حصان، انا مو حصان، انا وانا كنت صغير، كان صوتي كلش حلو كلش حلو، من ابكي وانا رضيع اقول وا وا وا. اجت وحده جيرانتنا قالت لها واكلي ذيل مال حصان، اي بمصر يسمونه عكاوي، هو انا كلته وانا وا صار صوتي. اي مرات بالليل اصل. And how old are you? انا عمري 59. Do you need some water? اذا عندك بيبسي ما شركة كون ما ساحبي منه تريوعات. What are you gonna sing for us today? راح اغني اغنية رومانسية الديمي، واني لو تدري ديمي ايش قد احبها. انا من اشوفها بالتلفزيون تنسى روحي، مرات تنخلي بروحي يذبون علي مي، وانا اصيح ديمي ديمي. اغلو ديمي لا تحسين بمشاعري يا يمه، اخ ايش قد تحبك يا ديمي. يلا جيبي منه. Thank you. Good luck. Good luck يا بعد قلب. راح اغنيكم اغنية مال المطرب الكبير عبد الحليم عبد الساده، اغنية قارئة الفنجان. جلست والخوف بعينيها تجمل فنجان مقلوب، قالت يا ولدي لا تحزن، قالت يا ولدي لا تحزن، الحب لا يحب عليك والمكتوب، يا ولدي الحب عليك والمكتوب، يا ولدي يا شكو شو الموضوع؟ شو كم؟ ها؟ جمهور قام يدردم، ايش فيكم؟ You know, I think that in this competition we do look for people that are unique and have unique voices, but I'm not sure that this is exactly the right kind of unique that we're looking for. تو على الصوت كله مو فريد، هو وين اكو صوت؟ لو تترين الكرة الأرضية هم ما تلقين، لو تجيبين كائن فضائي ما اكو صوت، شيء ما اكو صوت. أنا إذا غنيت أغنية يعرفوني، وين؟ حتى الصراصر تعرفني. تصير مرات مقابل أنا والصراصر أقول يا ليل، وكلها تقبل صراصر، خصوصا بالليل. I have an idea. I think that you would be great on a Sesame Street type show. I agree. You know what I mean? Because you do have such a distinct talking voice, you should do something with it. Or even voiceovers, you know? You know how much Dora the Explorer made? أنا ما أصلح مطرب. قالوا لي لا تضمون علي. أرجوكم لا تضمون علي. Okay, let's vote. Paulina? With all love and respect, I'm going to say no. Kelly? This is going to be a no from me, but I think you are incredibly unique. I think you're so adorable and your smile is so cute, but I think that this competition isn't for you. I promise you this, you're going to get calls after this audition. بس أنا أمي قالت لي، قالت لي يما ترى، يما يرسمونك ولك غايب يما، ولك يرسمونك غايب يما، ولك عقلة إيفان، بس ما سمعت كلامه، ما سمع، أخدم، ما كان هذا ظني بيك، بس أقول شيء، الحمد لله على وحده، وأنا رايح أسجل أفلام كرتون، إي لأن مرت باباي ماتت وراح تصير مكانها، مع الأسف. آخ، ابعت لي جواب، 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 وطمني، ابعت لي جواب، ابعت لي جواب. دقيقة.